السلام علیکم، میرا ناں سئیں محمد لطیف ہے تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سرائیکی کاکا 101۔ اساں سئیں ویندے پئے ہاسے فیاض بھائی دی موٹر سائیکل گھنݨ تے اڳوں پڄے ہیں اشرف شوگر مل کول تے اتھاں کنے ساݙا دل تھئے بھئی اتھاں کنے 2 منٹ دی ویڈیو بݨا گھنوں۔ دل ایویں تھئے بھئی 2 منٹ دی ویڈیو بݨا گھنوں تے ول تہاکوں ݙکھاؤں۔ اے ݙیہدے پئے وے سر، اے پچھلی سائیڈ تے، بیک سائیڈ تے تہاکوں ڳنے دیاں ٹرالیاں نظر آندیاں پیاں ہوسن۔ اساں ہوں ٹائم اشرف شوگر مل دے سامݨے کھڑے ہیں تے فیاض بھائی میرے نال ہن۔ اے فیاض بھائی کھڑن تے۔ السلام علیکم سئیں، بھائی جان، کیا حال ہے وے کاکا؟ سارے ٹھیک ہو سئیں؟ طبیعت خیریت ہے، ٹھیک ہو؟ جناب، شوگر مل دے مزے لٹیندے کھڑے ہیں سئیں۔ اے شوگر مل ہے کاکا، ساݙی ہمسائی چل پئی ہے۔ میں لطیف بھائی کوں آکھیا چلوں، شکر وی کھاؤں اور اوں توں بعد چینی کیویں بݨدی ہے، او وی ڄلوں چیک کروں۔ ماحول زبردست، موسم زبردست ہے، انجوائے کریندے پئے۔ لالا، تساں وی انجوائے کرو اڄ دی ݙینہہ سئیں۔